على محمد صلى الله عليه وسلم آقا ले लो सलाम दे हमारा आका ले लो सलाम दे हमारा सबा तू मदीने जाके सबा तू मदीने जाके कहना खुदा
गुलाम ज़फ़र सुबह शाम जिंदगी का आशियाना जिंदगी का आशियाना टूटे हमारा या हबीब निसा सलाम अलैक रहमते मुस्तफा सलाम अलैक नूरे हकीजिया सलाम अलैक सैयदा सैयदा सलाम अलैक
النداء سلام عليك حبيب النداء سلام عليك سيد الكرام سلام عليك نور حبيبي يا سلام عليك سيدا سيدا سلام عليك. اللهم ربنا تقبل منا الفاتحة. تعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم أفضل صلواتك وعدد معلوماتك بارك وسلم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.